بسم اللہ الرحمن الرحیم۔ شرپداریں واجہاں، مرچی مئے سرحال ایں روچگ۔ روچگ سال ءِ تہا یک ماہے فرض کنگ بوتگ۔ ایشی ءِ بنکی مول ءُ مراد پہریزگاری ءُ اللہ ءِ حکمانی پاسداری کنگ ایں۔ چوش کہ قرآن گوشیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ بقرہ ءِ 183 آیت انت۔ او ایمان ءِ واہنداں، شمئے سرا روچگ فرض کنگ بوتگ، انچو کہ چہ شمارا پیسریگینانی سرا فرض کنگ بوتگ، دانکہ شما پہریزگار بہ بئے۔ روچگ ءِ مول ءُ مراد متاہ پہریزگاری انت، بزاں انسان دل ءَ اللہ ءِ ترس بنندیت۔ آ ہرچ کار ءَ کنت، بچاریت کہ اللہ ءِ حکم چی انت۔ اگاں کڈنی ءُ مکن کنگ بوتگ، گڑا دست ءَ بداریت۔ ہرچی کنگ ءِ حکم دیگ بیتگ، آئی ءَ بکنت۔ وتی زبان ءَ چہ سلیں ءُ بدیں ہبراں بہ پہریزیت۔ گوں کس ءَ جنگ ءُ مڑ ءُ دعوا مکنت، بدنگاہی ءَ چہ پہریز بکنت۔ وہدے رمضان ءِ ماہ آسر بیت، اے ہیل ءُ عادتانی سرا سال ءِ آدگہ 11 ماہ ہم کار بہ بندیت۔ اگاں یک مردمے ءِ تہا روچگ دارگ ءَ چہ پہریزگاری نہ بوت، تو بزاں آئی ءَ اللہ ءُ آئی ءِ رسول ءِ گپانی سرا عمل نہ کتگ۔ حدیثانی تہا روچگ ءِ بازیں فضیلت اتکگ ءُ روچگ ءَ باز جاہاں جان ءِ زکات ہم گوشگ بوتگ۔ جان ءِ نادراہیانی علاج ہم روچگ لیکگ بوتگ۔ روچگ ءَ نیم اوپار ءِ نام ہم دیگ بوتگ۔ نوکیں پولکاری ءِ ردا اے گپ دیما اتکگ کہ روچگ دارگ ءَ شکر ءِ نادراہی، شوگر کم بیت۔ دگہ بازیں نادراہیانی آماچی ءَ انسان رکی۔ روچگ ہما بندگی انت کہ ہر وڑیں ریایا چہ پاک ءُ پلگار انت ءُ چہ روچگ ءِ وسیلہ ءَ نفس لگام دیگ بیت۔ حضرت عثمان بن ابو العاص گوشی کہ اللہ ءِ رسول ءَ گوشتہ، ہمے وڑا کہ شما جنگاں اسپر کارمرز کنے، چہ دژمن ءَ ارش ءَ برکے، ہمے وڑا روچگ دوزہ ءِ آس ءِ دیما اسپر انت ءُ روچگ داروکیں مردم ءَ را آس ءَ سوچگ ءَ نیلی۔ بخاری شریف ءِ روایت۔ حدیث قدسی کہ آدم ءِ چکانی ہر کرتن آہانی وتیگ انت، ابید چہ روچگ ءَ، روچگ منی واسطہ انت ءُ ایشی ءِ مز ءَ ہم من دیاں۔ اے ہم بخاری شریف ءِ حدیث انت۔ ہر کس ءَ روچگ پر زانت، ثواب ءِ امیت ءَ داشت، آ معاف کنگ بیت۔ بخاری۔ دبوج ءِ وہد ءَ روچگ دار ءَ ہر دعائے بلوٹیت، قبول بیت۔ ترمذی۔ ہر مردمے ءَ روچگ دارگ ءَ چہ ابید دروگیں گپے گوشگ ءُ آئی ءِ سرا عمل یلہ نہ دات، گڑا اللہ ءَ گوں آئی ءَ ہچ وڑیں حاجت نیست کہ آ شد ءُ ناہار بہ بیت شر یا کہ تن ءُ ہوشام بہ بیت شر۔ بخاری شریف۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینتگ، روچگ داروک ءِ واسطہ دو وشی انت، یکے آئی ءِ دبوج ءِ وہد ءَ ءُ دومی وہدے کہ آ وتی رب ءَ گوں دیم پہ دیم بیت، یعنی دچار کپیت۔ بحوالہ مسلم شریف۔ نی بیا چاریں کہ روچگ انسان ءِ زندمان ءِ تہا چی کاری، چی ودی کنت۔ بندگی ءِ مارشت۔ روچگ بنی آدم ءَ محکم کنت، آئی ءِ مجگ ءَ اے گپ ءَ نادینیت کہ اللہ ءِ بندگی ءِ واسطہ اتکگ، اللہ ءِ ہمک گپ ءِ سرا آئی ءَ لبیک گوشگی انت ءُ ہمک چیز ءَ مکن کنت، آ یلہ دیگی انت۔ آ بندگی ہمیشی نام انت کہ انسان وتا وت واجہ مہ لیکیت، بلکہ اللہ ءِ حکمانی پاسداری ءَ بکن۔ روچ ءِ تہا شد ءُ ناہاری اے گپ ءَ پدر کنت کہ آ توان ءُ زرنگ ءَ نہ انت، طاقت ءُ ہستی ایوک ءَ اللہ ءِ گورا انت۔ آئی ءِ دیما کس ءَ بانزلکی جنگی نہ انت۔ آ ہرچ حکمے دنت، ہرچ پیم ءَ منگ کپنت۔ بندگی ءِ لوٹ ءُ گزر ہم ہمیش انت کہ وتی وازدار ءِ ہر گپ ءِ سرا لبیک بگوش ءُ وتی سرا جہل بکن ءُ ہچ وڑا سرکشی مکن۔ اش ات بندگی ءِ مارشت۔ نی دومی نمبر ءَ حکم زوری۔ روچگ ءِ مول ءُ مراد حکم زوری انت، گپ ءِ منگ انت۔ روچگ ءِ دومی مزنیں مول ءُ مراد انسان ءَ اللہ ءِ حکمانی پاسداری کنائینگی انت۔ آ پہ اے گپ ءَ راضی کنگی انت کہ ہداوند ءِ نیمگ ءَ ہر حکمے کیت، ہر وڑا منگی انت۔ آئی ءِ دیما سر جہل کنگی انت۔ یک مسلمانے ءَ اللہ ءِ ہلار کتگیں چیزاں ہلار زانت، گڑا اے گپ ءِ نشانی انت کہ آئی ءَ اللہ ءِ دیما سر جہل کتگ۔ اگاں یک مردمے روچگ داریت، اللہ ءِ رسول ءِ مکن کتگیں گپاں ویل یلہ نہ کنت۔ اے وڑا روچگ داروک واسطہ ہچ وڑیں نپ ءُ سیت مان نیست۔ ایوکا شد ءُ گژن ءَ اللہ راضیگ نہ بیت، بلکہ ہر ہما کار کہ روچگ دار واسطہ مکن کنگ بوتہ، آہاں وتا بداریت۔ گڑا اللہ ءِ تابعداری انت و روچگ ءِ لوٹ و گزر ہم ہمیش انت۔ نی لوٹگ ءِ چی ودی کنت؟ سیمی چیز جوانیں کرد۔ روچگ ءِ سیمی مقصد انسان ءِ کردار ءَ جوان و شر کنگ انت۔ روچگ پہریزگاری ءِ صفت ءَ پیداک کنت۔ آ ہداوند ءِ رضا ءَ ابید دگہ سلیں کار و دندا نہ کنت۔ اللہ ءِ موجود بوگ ءِ ستک، بیسہ۔ روچگ مردم ءِ دماغ ءَ ذہن ءَ اے گپ ءَ نادینت کہ من اگاں بوراں گڑا ہداوند من ءَ گندیت، پمیشکا ایوکا نشتگ بلے ورگ و نوشگ ءَ پہریز انت۔ قیامت ءِ ستک۔ چہ روچگ دارگ ءَ قیامت ءِ ستک پیداک بیت۔ اگاں ناں ہچ چشیں مردمے 12 ءَ بگر داں 15 ادار گھنٹہ شد ءُ تن نشت نہ کنت۔ یک مسلمانے ءَ اے گپ ءَ یقین و بیسہ انت کہ آئی ءَ روچگ نہ داشت گڑا مز روچ ءَ بزاں کہ قیامت ءَ آئی ءَ حساب دیگ کپیت۔ فرض شناسی۔ روچگ ہمے زانت و مارگ ءَ زانشت ءَ ودی کنت کہ آ دگہ کسی گوشگ ءِ سرا اناں، بلکیں وتی ہداوند ءِ حکم ءَ ورگ و نوشگ ءَ یلہ دنت، پرچا کہ آئی ءَ اللہ ءَ آئی ءِ سرا روچگ فرض کتہ۔ بردباری و اوپار۔ روچگ انسان ءَ بردبار کنت، آئی ءِ تہا صبر و اوپار ہاٹیگ دنت، پیداک کنت۔ روچگ دار ءِ دیم ءَ کجام وڑیں شرکنیں نیوگے ایر کنگ بہ بیت، آئی ءِ نیمگ ءَ نہ چاری، بلکیں بردبار و اوپار کنت۔ پلگاری، صفائی۔ روچگ حیوانی واہشتاں ہلاس کنت، انسان ءِ تہی مارگاں برز و بالاد کنت، آئی ءَ باہمت و پرہمت جوڑ کنت۔ اے ماہ ءِ تہا درستیں سلکاری چہ بن روتگاں ولگوج بنت، انسان ءِ باطن شودگ بیت و آ پاک و پلگار بیت۔ یکمشتیں سیت و مارگ۔ روچگ تپاکی، یکمشتی مارگ پیداک کنت۔ یکیں ماہ ءَ درستیں اللہ ءِ منوگر یکیں وہد ءَ ہور دبوج کننت۔ اے وڑا یکمشتی ءُ تپاکی اے کار ءَ سرجم بیت ءُ مہر دوستی ءِ جوانیں کردے ادا بیت ءُ ودی۔ مردمانی فکر ءُ لیکہ یک وڑ جوڑ کنت ءُ درآمدی نہ گواہی۔ ہم تپاکی ءِ سچکانیں پتر۔ روچگ درستیں مردماں یکیں پتر ءِ سرا نادینیت۔ ازگار ءُ مگیم ءُ نیزگار جنڈیں پتر ءِ سرا شد ءُ ناہار بنندیت، گڑا آ ماریت کہ نیزگار ءَ چونیں زندمانی۔ اے رنگا آئی ءِ تہا ہمدردی ءِ دست شہاری ءِ جوزگ پیداک بیت۔ اے رنگا چاگرد ہم دیمروی کنت ءُ راج ہچبر کواپگ ءُ نزور نہ بیت۔ روچگ دار دردواری پیداک کنت، حسد ءُ کنت نہ گواہیت۔ چاگرد سوبمندی ءِ راہ ءُ در پچ بوان باں۔ روچگ یک وڑیں مارگ ءُ فکر ءُ سسا فرمائیت۔